السلام عليكم. اول حاجه بغيتك تعرفها وتعرفيها ان هذه قناتكم، وانا هنا باش نساعدكم ونشد بيديكم حتى تحققوا طموحاتكم. وباش هذا الخير يستمر نطلب منكم واحد المساعده بسيطه اللي هي اشتراك وجيم، وما تنساوش تفعلوا الجرس، واهم حاجه بارطاجيو مع اصحابكم في كاع الجروبات ديال لي ريزو سوسيو. ونبداو الفيديو ديالنا. مرحبا بكم. L'exercice 4. La première question, c'est de résoudre dans l'ensemble C des nombres complexes l'équation suivante. Donc z au carré moins 3z plus 3 est égal à 0. هذا عاوتاني ان اكزرسيس اللي هو شامل جلوبال اللي فيه تقريبا بزاف لي تروك ديال الكور ديال لي نومبر كومبلكس. نحاولوا نطريطيوه كيسيون بار كيسيون. Et on commence par la question 1. C'est de résoudre dans l'ensemble C des nombres complexes l'équation z au carré moins 3z plus 3 est égal à 0. Donc on a z au carré moins 3z plus 3 est égal à 0. Donc غادي نمشيو نديرو دلتا bien sûr. Donc delta غادي تعطيني est égal moins b moins 4ac. C'est moins 3 au carré moins 4 fois 1 fois 3. Léa, donc c'est 9. Moins 12, bien sûr, qui est égal à moins 3. Delta خرج ليا négatif. Donc, la solution va être confessée telle que, donc, Z1 غادي يساوي moins B, c'est-à-dire 3, moins I, racine de moins 3, c'est-à-dire racine de 3 divisé par 2 fois 1. Les tout simplement, 3 sur 2, moins I, racine de 3 sur 2. Donc, il y a la solution, première solution. La deuxième solution, on dit qu'on y a Z2, il est toujours 4 Z1 bar, il y a 3 sur 2 plus I racine de 3 sur 2. كتجي كدير Z1 bar بلا ما تعاود دوز مع التراجي هذا كامل وصافي تعطيك la solution. Finalement, la solution c'est 3 sur 2 moins I racine de 3 sur 2 et 3 sur 2 plus I racine de 3 sur 2 à 2 هما les solutions ديال هاد l'équation. Donc la question 1b c'est عندنا A est égal à 3 sur 2 plus racine de 3 sur 2 I. La question c'est de écrire le nombre sous forme trigonométrique. Donc A est égal 3 sur 2 plus I racine de 3 sur 2. باش نكتبوا la forme trigonométrique ديال A, la première des choses bien sûr خاصنا نديروا le module de A اللي غادي يساوي racine carrée de 3 sur 2 au carré plus racine de 3 sur 2 au carré qui est égal racine carrée de 9 sur 4 plus racine carrée de 3 au carré c'est 3 sur 4 bien sûr. Ça va donner finalement racine carrée de 12 sur 4 qui est égal racine carrée de 3. Donc هذا هو le module de A. غادي ندوزو وغادي نحاولوا نفاكتوريزيو به فغيعطينا A est égal racine carrée de 3 facteur de 3 sur 2 racine carrée de 3 plus I racine carrée de 3 sur 2 racine carrée de 3. C'est très très facile. ملي كتفاكتوريزي كتقسم بها صافي. Ça va donner donc racine carrée de 3 facteurs. غادي نسامبليفي هذه راه هي racine carrée de 3 fois racine carrée de 3. غادي نحيدو وحده وغتبقى وحده. دونك غتعطيك racine de 3 sur 2 وغادي نسامبليفي هذه غادي تعطيني بلس اي 1 demi ولا 1 demi اي. تري بيان. اشنا هي لونغل اللي فيها racine carrée de 3 sur 2 1 demi bien sûr هي p sur 6. دونك غادي تعطيني racine carrée de 3 facteurs de cosinus p sur 6 plus I sinus P sur 6. هاكا غادي نكون جاوبت على هاد لا كيسيون عطيتو لا فورم تريغونوميتريك ديال A. On considère le nombre complexe B qui est égal racine carrée de 2 sur 2 facteur de 1 plus I. La question c'est de vérifier que B au carré qui est oui I. Donc on a B est égal à racine carrée de 2 sur 2 facteur de I 1 plus I ou I plus 1. Et B au carré, شنو غادي يساوي؟
c'est-à-dire b au carré est égal. Racine carrée de 2 sur 2 au carré غتعطيك 2 على 4 اللي هي 1 على 2 حنا راجعين ليها ها هي. Facteur de 1 plus i au carré, bien sûr. C'est une identité remarquable. Donc, غتعطيني 1 demi, هذه راه هي 1 demi. Donc, c'est 1 demi facteur de 1 au carré plus 2 fois 1 fois i plus i au carré اللي هي moins 1. I au carré, ça va donner moins 1. Donc, غادي تمشي 1 مع 1. غادي تسامبليفي ليا هاد جوج مع هاد جوج. غتبقى ليا فينالمون est égal à i. 1 demi fois 2i هي i. Alors, b au carré est égal à i. La question 3, on pose h est égal à cosinus p sur 12 plus i sinus p sur 12. Montrez que h à la puissance 4 plus 1 est égal à a. اش غادي ندير انا؟ غادي نمشي ندير h à la puissance 4. ولكن باش ندير لا بويسونس هذا فورم تريغونوميتريك خاصك تعرف كيفاش تخدم لي بويسونس في لي فورم تريغونوميتريك. ما عرفتش اش غادي ندير. غادي نوريك الطريقه اللي ممكن ديرها هي انك تشد هاد اش هذه وتحولها سو فورم اكسبونونسيال وغادي تسهل عليك القضيه اكثر. ندوزو نحاولوا نخدموها. دونك عندي اش كتساوي كوسينوس بي سور 12 بلس اي سينوس بي سور 12. غادي نحاول نكتبها سو فورم تريغونوميتريك سهله بزاف. لو موديول ديالها هو واحد فغادي تكون 1 فوا اكسبونونسيال. دونك راه كاينه هنايا بلا ما نكتبها 1 فوا اكسبونونسيال اي فوا بي سور 12. سهله بزاف فوا بي سور 12 سهل. دونك هذه هي اش على بويسونس هذه هي اش راه ندير لها على بويسونس 4. شو كي غادي تكون سهله. دونك اش على بويسونس 4 est égal exponentielle i p sur 12 à la puissance 4. واش كتعرف ان اكسبونونسيال a على بويسونس b راه كتساوي اكسبونونسيال a b a فوا b. كتخدم بها بلي غولاسيون ديال لي بويسونس ديال السبعه. ساهله بزاف. خدم انت لا بويسونس في هذه راه غادي ديرونجا ما غاديش تقدر تخدمها بسهوله حتى الا كنتي عارف. باغ كونطخ هذه غتربحك الوقت بزاف. دونك غادي تعطيك اسيدي exponentielle i p sur 12 fois 4. Et p sur 12 fois 4, شنو كتساوي؟ Tout simplement est égal à exponentielle i p sur 3. i p sur 3. سامبليفينا ب4 بقات p sur 3. ايوا دابا من بعد ما درت لها لا بويسونس بكل سهوله اجي نردها سو فورم تريغونوميتريك. غادي تعطيني كوسينوس p sur 3 plus i sinus p sur 3. غنحتفظ بهذه دابا نرجع ليها. غادي نمشي غادي ندير a moins 1. a moins 1. Normalement a كيساوي 3 sur 2 plus i racine de 3 sur 2 نقص منها واحد. غنوحد المقامه تعطيني جوج على جوج غنقصها من 3 غادي تعطيني est égal à 1 demi plus i racine de 3 sur 2. هادي وهادي وحدت لهم المقام وعطاوني 1 demi ملي حسبتهم. ايوا صافي. دونك هادي غندير لها لو موديول ديالها غيخرج ليا واحد ياك. غادي تفاكتوريزي بهذاك الواحد يبقاو لك هذا 1 دومي راه هو كوسينوس بي سور 3 بلس اي راسين دو 3 سور 2 راه هو سينوس بي سور 3. ها هي لاحظه ها هي هنا وها هي هنايا. سيتادير خرج ليا بلي اش على بويسونس 4 est égal à 1 moins 1. C'est-à-dire h à la puissance 4 plus 1 est égal à a. وهذه هي l'expression اللي طلب لي نديمون. La question 4. Dans le plan complexe rapporté à un repère orthonormé direct OUV, on considère les points B d'affixe B et R la rotation de centre O et d'angle P sur 2. هادشي مهم بزاف بالنسبه للروتاسيون. الروتاسيون ديما خاصو يعطيك لو سونتر ويعطيك لونغل ديالو. بيان شنو هي لا كيستيون؟ سوا سي لافيكس دو بوين سي ايوا ليماج دو بي par la rotation R. Montrer que C كتساوي IP. مزيان سي تري بيان سي تري فاسيل نحاولوا نديروها. دونك لا كيستيون 4A on a C l'image de B par la rotation R.
La rotation R عندها l'angle, عندها le centre هو O و l'angle هي P sur 2. C'est-à-dire غادي نكتب سيدي petite c moins O est égal exponentielle IP sur 2 facteur de B moins O. إلا ما فهمتيهاش غير رجع ليكزيرسيس اللي قبل راني شرحت كيفاش درت لهادي عاودتها A0. Donc la fixe de O c'est 0 bien sûr. غتبقى لي C est égal B fois exponentielle donc exponentielle IP sur 2 fois B. شي اللي خرج ليا exponentielle IP sur 2 شنو كتساوي؟ il est égal tout simplement à cosinus P sur 2 plus I sinus P sur 2 fois B. Cosinus P sur 2 كيساوي 0 و sinus P sur 2 كيساوي 1 ايوا غادي تبقى لك 1 fois I c'est-à-dire finalement C est égal à I fois B. هذه هي l'expression اللي طلب ليا. Après, on déduire la nature de triangle OBC. دابا هاد l'expression اللي لقيت غتعاونني بزاف انني نجاوب على هاد لا كيسيون هادي. بغينا نبينو لا ناتور ديال لو تريونغل OBC. دونك باش نبين لو تريونغل OBC شنو هي لا ناتور ديالو غادي نحاول نخدم على C moins O. Donc C moins O on a C moins O sur B moins O est égal tout simplement à C sur B. Et لقينا باللي C كيساوي IB c'est-à-dire C sur B راه كتساوي I. Donc l'argument ديال C moins O sur B moins O راه كيساوي l'argument bien sûr l'argument de quoi de I. ردوا البال l'argument كنديروا هاد العلامه هادي ماشي شغلك اشنو كتعني باعتبرها تساوي مفهوم هي كتعني كونغرو ولكن انت استعمل انها بحال كتقول تساوي غير ما تكتبش ليا تساوي كتب 3 الشريطات عافاك حتى ان شاء الله من بعد دوز لوطخ نيفو ولا بريباراسيون دو كونكور وديك الساعه قلب شنو كتعني وخدمها ماشي مشكل من غادي تشوفها في لونسومبل لاغيتميتيك دون زد غادي يشوفوها سيونس مات مي انت ماشي شغلك فيها دابا واخا لارغيمون دو اي لارغيمون دو اي كلنا كنعرفوه باللي هو بي سور 2 راديان de P bien sûr. C'est-à-dire OBC est un triangle rectangle en O. ها واحد جوج دونك غادي نسميها واحد رقم جوج غادي نلقى باللي دونك le module ديال C moins O sur B moins O راه هو le module ديال I و le module ديال I راه هو واحد c'est-à-dire OC كتساوي OB donc OCB ولا OBC est un triangle isocèle وهذه رقم جوج Et un triangle rectangle, le triangle isocèle, c'est-à-dire c'est un triangle rectangle isocèle. Donc de 1 et 2, on conclut que OBC est un triangle rectangle isocèle. هكا نكونوا سالينا التمرين ونتلاقاو ان شاء الله في تمرين اخر. الفيديو ديالنا سالا ولكن حنا ديما معكم باش نجاوبكم على الاسئله ديالكم ونعاونكم باش تحققوا الاحلام ديالكم وما تنساوش تدعموا القناه ديالكم بواحد الاشتراك زوين وتفعلوا الجرس ديروا جيم واللي عنده شي سؤال يخليه في الكومونتير وايضا ما تنساوش تبارطاجيو بالجهد في كاع لي جروب باش هذا الخير هذا يستمر وكل شيء يستافد. تبقاو على خير.